یا علی۔ اچھا، رحم اللہ من قرأ الفاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد۔ للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہ حافظ۔ محمد و امامی و علی خلفی والفاطمة فوق الرأس والحسن یمینی والحسین یساری، ہؤلاء حصاری حصار اہلی و مالی و جیرانی و جداری و برحمتک یا ارحم الراحمین۔ صلوات ہو بلند آواز میں۔ پھر بھی درود ہو بلند آواز دے نال۔ مولا کائنات محمد و آل محمد دا صدقہ، بانیان دی محنت، اے خرچ اخراجات منظور فرماوے۔ تساں سارے عزاداراں نوں مالک وسدا رکھے، سوائے غم شبیر کوئی غم نہ ݙیکھو۔ اے مولا گواہ ہے کہ میں جڑا اے لمبا سفر ودا کرینا تہاݙی خاطر، حالانکہ میں جواب ݙے چکا ہاں، لیکن بھائی نذر شاہ دی پریشانی تے بے قراری میرے کول نہیں ݙٹھی ڳئی۔ ہݨ میں اتنے لمبے سفر تے پڑھدا پیاں، تساں سوچ ہی نہیں سکدے۔ اے 6 جائی تے میں پڑھدا پیاں، بلکہ 6.5، 6.5 جائی۔ تو پھر اے ٹائم تاں میں تہاݙا بڑا سوہݨا نبھیساں۔ اے تاں میں ایہو پڑھدا۔ ہاں، مرکز ہے تے میں وی انجے پڑھساں جیویں پڑھݨ دا حق ہے۔ ہک ڳل کرنی ہے، 10ویں والے دن میری مرضی نال پڑھاوݨا۔ بس اے ہک کم ہے۔ ہاں، باقی سارا تہاݙی مرضی۔ ہک 10ویں والا دن، چونکہ چھ جائی تے پڑھنا ہے، اس دن میں پہلے پڑھساں۔ جی پھر میں اڳے ہی جاݨا ہے، اڳے ہی جاݨا ہے، اڳے ہی جاݨا ہے۔ لشاری ہے جو پڑھ کے اتھے میں فوراً پڑھساں، جو پھر میرا گزارا نہیں ہوندا۔ ہک صلوات پڑھو بلند آواز نال۔ میرے بھائیو، علی حق ہے، پاک محمد ݙسے، جیڑھا اللہ دی مرضی توں بغیر نہیں ٻولدا۔ حق علی نال ہے، علی حق نال ہے۔ قرآن علی نال ہے، علی قرآن نال ہے۔ پریشان نہ ہو، ایہ ساݙی دوستی ہے علی والیاں دی، ورنہ کوئی کہیں دا نہیں۔ ہاں، کوئی کہیں دا نہیں۔ اے علی آلن جیڑھے ہک ہن، ہک دوسرے دے پچھے قربانیاں ہی ݙے ویندن، ورنہ کوئی کہیں دا نہیں۔ ملنگ ہئی مولا علی دا، ہک بادشاہ دی نگری اچ رہندا ہئی، تے اوہدے محل دے کولوں صبح گزردا ہئی تے شامی ولدا ہئی۔ ملنگاں دی اپݨی اپݨی ٻولی ہوندی ہے۔ اونوں ورد جیڑھا مرشد ݙسیا، او اے ہئی کہ توں آکھ علی حق ہے، کوئی کہیں دا نہیں۔ بادشاہ دے محل کولوں صبح وی گزرے تے شامی، سݨ سݨ کے او تھک ڳیا، کوئی مکرو ہئی۔ بادشاہ کوئی مکرو ہئی، سݨ سݨ کے تھک ڳیا۔ اس اپݨے نوکراں نوں آکھیا، بھئی مینوں سمجھ نہیں آندی، اتنی میری رعیت رعایا، فوجاں، میرے رشتہ دار، تے ایہ آہدا ہے کوئی کہیں دا نہیں، ایہدی وجہ کیا ہے؟ میرے کول ایہ نہیں سݨیا جا سکدا۔ ہر کوئی، تساں میرے توں جان قربان کرسو؟ انہاں آکھیا کرساں۔ ایہ کیوں آہدا ہے کوئی کہیں دا نہیں؟ صرف آہدا علی حق ہے، اینوں ڈھک ݙیو۔ انہاں ڈھک ݙتا۔ ملنگ ڈھکیا پیا، اتھے ہی آہدا ٻیٹھا ہے، علی حق ہے، کوئی کہیں دا نہیں۔ یا علی، جی ذرا۔ دربان جیڑھا ہی ونڄے روٹی ݙیوے، اے کھا۔ او آکھے اتھے رکھ چا، علی حق ہے، کوئی کہیں دا نہیں۔ برتن واپس کر۔ اے برتن، علی حق ہے، کوئی کہیں دا نہیں۔ 2 سال ڈھکیا رہیا۔ توجہ! سر جیویں دن گزردے ویندن، میرا سر طبیعت ٹھیک ہوندی ویندی، چونکہ اساݙے روح دی غذا ہے ذکر محمد اور آل محمد دا۔ پہلے دن میں بڑا مشکل نال ساری اجائی تے پڑھے، ہݨ مینوں محسوس ہی نہیں ہو رہیا، ہݨ میں ٹھیک ہاں۔ ہاں، تو میرے بھائیو، او ورد کردا رہیا، علی حق ہے، کوئی کہیں دا نہیں۔ 2 سال ڈھکیا رہیا، او ہکو سبق، علی حق ہے، کوئی کہیں دا نہیں۔ ادوں بادشاہ دا پتر بیمار ہو ڳیا، او سارے حکیم سݙے، انہاں علاج کیتے، او ٹھیک کوئی نہ ہویا۔ آخر حکیم آکھیا، بادشاہ سلامت، اے نہیں گھلدا، اے ہݨ مردا ہی۔ رووݨ ٻہہ ڳیا، ہکو پتر ہے بھائی، اے تاں مردا ہے۔ بادشاہ رووے تے نال رعیت دے ویݨ وکھرے۔ جیڑھا روٹی آ ݙیندا ہئی نا ملنگ نوں، او 2 گھنٹے لیٹ آیا۔ ٻیٹھے ہی تھائیو، ملنگا ٻیٹھا ہے؟ کوئی نہیں ٻیٹھا، توں میں اڄݨ کوئی نہیں ٻیٹھا۔ توجہ کرنا، جیڑھے جیڑھے ٻیٹھے ہو، مینوں سمجھ آ ویسی پئے ٻیٹھے ہن۔ اللہ دی قسم ہے، میری اکھیں ہن اور میں ویکھ سکدا۔ میں تہانوں ویہدا کھلوتا، مت سمجھو بھئی ذاکر انے ہوندے۔ نہ، نہ، اکھیں ہوندی ہے۔ ساری زندگی مولا تہانوں سلامت رکھے۔ اس روٹی آ ݙتی ملنگ نوں، ہو سکے ناراض نہ ہووے۔ بادشاہ دا ہکو پوترا ہی بیمار ہے تے او روندا ٻیٹھا ہئی، اساں ہی روندے رہے، ساری رعیت روندی رہی، 2 گھنٹے ہو ڳئے اساں روندے رہے۔ تے اے وقت مڑ مینوں خیال آیا بھئی تینوں تے روٹی میں ݙیوݨی، توں تے ٻاہر ونڄ نہ سڳدا جدوں جیل اچ ہے۔ تے ناراض نہ ہووے، اس آکھیا رکھ چا، علی حق ہے، کوئی کہیں دا نہیں۔ اس آکھیا تینوں ݙکھ کوئی نہیں لڳا، ہکو پتر ہے بادشاہ دا، شہزادہ ساݙا، توں وت او سبق پکائی ٻیٹھا ہیں۔ اس آکھیا تہاݙے کول ٹھیک نہیں ہوندا، وت ہی ٹھیک کیتا تے کہے ملنگ کرنا ہے علی دے۔ یار، اے سپاہی آہدا، کیا توں علی دا ملنگ ہے؟ ملنگ آہدا، بالکل نکا ملنگ، بالکل نکا ملنگ۔ وت توں ٹھیک کر لیسیں؟ اس آکھیا نہ کر لیساں۔ ٹھیک ہو سکدا ہے، علی حق ہے، کوئی کہیں دا نہیں۔ اس روٹی رکھی اتھائیں تے بھنا بادشاہ کول۔ او جیڑھا کملا ڈھکے ہوئے، او پیا آہدا میں ٹھیک کر لیساں۔ اس آکھیا چلو ہے تاں کملا، اے جو سارے جواب ݙتی کھلوتن تے سݙو چا۔ ملنگ آ ڳیا، پہنچیا ویندے نال بادشاہ نوں۔ بادشاہ، علی حق ہے، کوئی کہندا نہیں۔ السلام علیکم۔ توجہ۔ یار، اس آکھیا، 2 سال توں بعد ہی سبق تاں نہیں سو چھوڑیا۔ چلو، جیڑھی اے کرنی نہیں کر۔ اے میرا چھوہر گلال ہی سے، پتر میرا ملنگا۔ ملنگ آکھیا، کیوں نہیں گھلا سکدا؟ تینوں پتہ نہیں میں علی والا؟ اساں کدی جھوٹ ٻولے؟ اساں تے نوکر ہی سچے دے۔ ٹھیک ہو سکدا ہے پتر تیرا۔ انہیں آکھیا، میں تیری ڳلی اچ قصیدہ پڑھساں۔ اے پہلے مطالبہ من علی مولا تے میں قصیدہ پڑھساں۔ اس آکھیا، میرا پتر ٹھیک کر، میں 20 قصیدے پڑھ۔ یا علی، جیندے رہو۔ اس آکھیا، ٹھیک کر۔ کیا لایا ہونا علاج؟ اس آکھیا، دیگاں پکاوݨیاں، دیگاں۔ کوئی کہندا نہیں، علی حق ہے، کوئی کہندا نہیں، دیگاں پکا۔ او تاں دیگاں پک ڳئیاں، لمیاں قطاراں، بادشاہی کوئی کمی تاں ہئی نہیں۔ اس آکھیا، دیگاں پکاوݨیاں، کھاوݨا وچوں نہیں۔ جتنے تائیں میرا آرڈر نہ ہوئے، کہیں دیگ دے اتوں ڈھکݨا نہیں لاݨا۔ انہاں آکھیا، بالکل ٹھیک ہے، اے میرا دم ہے۔ ڈھکݨا لہہ ڳیا تاں وت مریض ٹھیک کوئی نہ ہوسی۔ انہاں پکا کے ڈھکݨ ݙے ݙتے، کوئی نیڑے نہیں ویندا، پکیاں پئیاں۔ اس آکھیا، سارے پیارے سݙ لا۔ او ساری رعیت فوجاں آ ڳئیاں۔ اس آکھیا، بادشاہ نال تہانوں پیار ہے؟ انہاں آکھیا، جند قربان کر ݙیوی ہے۔ ملنگ آکھیا، علی حق ہے، کوئی کہندا نہیں، کوڑ مارے ہی نے۔ ہاں۔ علی حق ہے، کوئی کہندا نہیں، جھوٹ ٻولے ہی نے۔ انہاں نوں آکھو جیڑھے پئے آہدن اساں جند قربان کر ݙیوی۔ او ملنگ آکھیا، حضرات، اعلان ضروری سݨ لو، دیگاں پکیاں پئیاں تہاݙے کاݨ۔ انہاں آکھیا، سبحان اللہ، سبحان اللہ، بڑیاں کھساں۔ لیکن ہک شرط ہے۔ کتنی مخلوق ہے؟ سارے جند قربان کرݨا چاہندے ہو، لیکن جے پہلا لقمہ کھاوݨا ہے، اس مر ونڄݨے، باقی جیندے رہسن تے بادشاہ دا پتر ٹھیک ہوسی۔ ڈھکݨے کھول ݙیو۔ ہتھ بلند کر کے نعرہ! جیوے سید جیوے! علی والے کٹھے بیٹھے ہو، مولا دی قسم ہے، ڈھکݨے کھل ڳئے۔ ویندے ہن تے کھاندے نہیں۔ نظر شاہ، میں تینوں کیا ݙساں، بھائی جان، انہیں ہک ہک ہو کے بندے رلکݨے شروع ہو ڳئے، نکلݨے۔ وت پہلے ہک ہک، وت 10 10، وت 30 30، وت 150۔ وت انہیں سارے، کلھا بادشاہ بچ ڳیا تے ہک ملنگ۔ بادشاہ پریشان ہو کے سڄے ویکھے، کھٻے۔ ملنگ آکھے، تینوں آکھیا نہ ہئی علی حق ہے، کوئی کہندا نہیں۔ مکر دے منہ والیا، کتھے نی فوجاں جیڑھی جند قربان کریندیاں؟ توں مینوں بے گناہ 2 سال ڈھکایا، کوئی کہندا نہیں۔ اڄاں تائیں چپ آئی۔ ملنگا ڈھیر نعرے نہیں مارنے، پریشان کریندا، کوئی ہک ادھ مار لے، تے جیڑھا اکا کڈھ جٹدا ہے نا، او نہیں مارنا۔ ہاں، ہاں، بس ہکو نعرہ تیں مارنے۔ ٹھیک ہے، ہاں، بس ٹھیک ہے۔ صلوات پڑھو بلند آواز نال۔ ڳل مکدی پئی ہے ویرو۔ اس آکھیا، بادشاہ، رعیت تاں ڳئی وڳ، توں کھادی ادائی ودا ہیں۔ توجہ کرنی۔ پتر ای ہکو۔ اے میں تینوں کھاݨا آپ پا ݙینا، بسم اللہ، تھوڑا جیہا کھا چا، بچ ویسی جوان شہزادہ۔ اس آکھیا، ہک منٹ رکھیں نا، میں بیوی کول پچھی آواں۔ توجہ۔ مولا علی علیہ السلام دے دشمن ایہو جیہے ہوندے، مخالف۔ او اُدے ڳیا، زوجہ نوں آکھیس، ملنگ تاں ہݨ میں در منہ کیتی کھلوتا ہے۔ مینوں آہدا توں کھا، مینوں آہدا توں کھا۔ اوندی زوجہ آکھیا، بھائی میرے کول رنڈیپا نہیں کٹیندا، بھاویں بچے تے بھاویں مرے، توں چھوڑ، توں نہ کھاویں۔ ٻاہر آ ملنگ نوں آکھ، جی۔ یار، ملنگ نوں آکھ، مینوں کوئی نہیں کھاوݨ ݙیندا۔ ملنگ آہدا ہے، ہݨ تاں آکھ علی حق ہے، کوئی کہیں دا نہیں۔ اس آکھیا، بھائی جیڑھی ڳل توں آہدا ہیں، میں من لئی اے، لے تینوں اجازت ہے، ہݨ جتنا علی علی کرݨا ای میں وی کریساں۔ اس آکھیا، حق تاں انجے بݨدے۔ ملنگ آکھیا، اتھوں مینوں انگل ہتھ نہ پا نا، میرے نال ٹر، تے توں پکائیندا تے میں تینوں قصیدہ سݨائیں۔ ݙوہیں ملنگ تے بادشاہ ٹر پن ڳلیاں تے انہاں قصیدہ آکھیا، ذکر ولیاں دے شاہ دا سݨاوݨ ݙیو، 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 ذکر ولیاں دے شاہ دا، علی، علی، ذکر ولیاں دے شاہ دا سݨاوݨ، ذکر ولیاں دے شاہ دا سݨاوݨ ݙیو، ذکر ولیاں۔ اچھا، اے جو میرے کول اتنا سفر کرایا نے، چپ کر کے ٻہݨ واسطے کرایا نے؟ میں مشتاق شاہ آسی تے ٻلساں نہیں۔ ہمت کرو، ہمت کرو۔ یا علی، مینوں مولا دی قسم ہے، جتنا تہاݙا معیار ودھدا ہے، میں اتوں آساں، اتوں کر۔ ہاں، انشاءاللہ۔ ولیاں دے شاہ دا سݨاوݨ، علی، ولیاں دے شاہ دا سݨاوݨ ݙیو، ذکر ولیاں دے شاہ دا سݨاوݨ، علی، ولیاں دے شاہ دا سݨاوݨ، ذکر ولیاں دے شاہ دا سݨاوݨ ݙیو، ذکر ولیاں دے شاہ دا سݨاوݨ ݙیو، ذکر ولیاں دے شاہ دا، ذکر ولیاں، ذکر ولیاں دے شاہ دا سݨاوݨ ݙیو، سانوں جنت زمین تے سجاوݨ ݙیو، سانوں جنت زمین تے سجاوݨ ݙیو۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بندے حیران، بھئی جیڑھا 2 سال ڈھکیا رہے، اڄ بادشاہ دی انگل نپ کے ڳلیاں ٹوری ودا۔ کمال دا ملنگ ہے یار، کمال دا ملنگ ہے یار، حد ہو ڳئی ہے۔ کل تائیں ملنگ دا دشمن ہئی بادشاہ، اڄ نال سریلا کوئی نہ تے سریلا بݨ ڳئی۔ ہاں، واری کھڑوتا قصیدے دی ݙیندے، انگل نپ کے ٹوری ودے، بادشاہ نوں آہدے، ملنگ آہدا ہے، شعر پکا لا، ہک واری میں آکھساں، ݙوئی واری تیں آکھݨے۔ ملنگ آہدا ہے، آ سݨ میں تینوں سݨاواں۔ جینوں نور نبی چ بݨایا ڳیا، جیندی خاطر اے کعبہ سجایا ڳیا۔ جیو، جیو، تہاݙیاں زندگیاں۔ کیا بات ہے۔ واقعی ہݨ منیا جو لاہور پیا بݨدا ہے۔ اڄاں انہیں لاہور دے ارو پہنچے، ٻاہر والے بائی پاس تے۔ ہاں، نیاز بیگ دے ارو پہنچ آئے ہو، لاہور اچ داخل اڄݨ وڑے شاہ لیا ہݨ ہووݨے۔ توجہ کرے آئے۔ پھر سݨا بھائی، جینوں نور نبی چ بݨایا ڳیا، جیندی خاطر اے کعبہ سجایا ڳیا۔ مجمع عام وچ خم غدیر تے، جیندا بازو پکڑ کے وکھایا ڳیا۔ او سانوں رڄ رڄ کے، او سانوں رڄ رڄ کے، سانوں رڄ رڄ کے اڄ نعرے لاوݨ ݙیو، سانوں جنت زمین تے سجاوݨ ݙیو، سانوں جنت زمین تے سجاوݨ ݙیو۔ کڈھ لیو، نیاز، نیاز کڈھ لیو۔ امام بارگاہ واسطے نیاز کڈھ لیو جو میں اڳلا قصیدہ پڑھاں۔ اٹھیو بھائی بندے۔ ہاں، مومنین جلدی جلدی مہربانی کریسو۔ اے ساݙے پاکستان دے نامور ہستی امام بارگاہ اچ پڑھدی پئی ہے۔ او ہر سال ملک دے نامور ہستیاں پڑھدیاں پئین۔ اے تہاݙے شان شاعر نہیں جو امام بارگاہ ضلع لیہ دے وچ ہک مثال ہی ہو ونڄے بڑے شاعر دا۔ اے تساں مومنین دے تعاون نال ہووݨے۔ اے مہربانی کر کے ودھ توں ودھ نیاز ݙیو، دیر نہ کرو۔ اے مستورات دی خدمت اچ اپیل ہے، بی بی مایا، تساں وی جلدی جلدی نیاز کٹھی کر کے ݙیوا بھیجو۔ ہݨ ویکھ لیو، اسی آکھے چنڳو ہویا، آغاز میں کیتے، باقی جیڑھی کئی کسر راہندی ہے، اس آپ کر ݙتی۔ جلدی جلدی، جلدی جلدی نیاز ݙیو، نہیں تاں میرا قصیدے انہیں ٹھنڈے ہو ویسن۔ ݙسیا ہے مینوں، جس ویلے سارے نیاز ݙے لیو نا، تساں مینوں ݙسݨا ہے، میں تہانوں یاد کھلوتا ݙیوینا، نیاز ݙیو تے میں ہی کھلوتا۔ میں اپݨا خرچ کوئی نہیں چھوڑیا۔ ہکل مریا ہے بھائی، جاڳو، جاڳو روزے دارو۔ اللہ دے نبی دے پیاریو۔ ملنگ آکھیا، او بادشاہ، چل ہک چھوڑ ݙے، ݙوجھا قصیدہ پڑھنے۔ اس آکھیا، مینوں یاد ہی کوئی نوں کرایا، مینوں یاد ہی کوئی نوں کرایا۔ اس آکھیا، تینوں ہر شے یاد ہوویسی، میں علی والا۔ پڑھ سدھو کہ نہیں تاں مرساں۔ ملنگ بادشاہ نوں ادا دے۔ پڑھ، پڑھ، علی علی کر، کر۔ اس آکھیا، ݙس تاں سہی، پڑھنا کے؟ ملنگ آہدے، اے پڑھنا ہے۔ علی دے نام توں ہر شے جوارا، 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 علی دے نام توں ہر شے۔ جاڳو بابا، جاڳو۔ علی دے نام توں ہر شے جوارا، علی دے نام توں ہر شے جوارا۔ بادشاہ دے اڳاں کے آکھݨا ہے؟ ہکے سطر تے تھکائی کھڑوتا ہے، ٻول اڳاں کے آکھݨا ہے؟ ملنگ آہدا سݨ۔ علی دے نام توں ہر شے جوارا، علی دے نام توں ہر شے جوارا۔ میں مر کے، او، میں مر کے وی علی نوں نہ وساراں، علی دے۔ بسم اللہ، جیندے رہو، سلامت رہو۔ ایݙا لطف آیا بادشاہ نوں، جیویں تہانوں، سانوں لطف ڈھیر آئے، بادشاہ نوں وݙا لطف آیا۔ بڑی ڳل ہے۔ اے میں اے جو ڳل آکھاں، پھر ہوسی کیا؟ ملنگ نوں آہدے، اے علی علی جو کراں، پھر ہوسی کیا؟ کیا بݨسی؟ علی دا دیوانہ مستانہ دے پاسے ویکھ کے آہدے، اوندا ہو ڳیا بخت سوایا، جیں حیدر پیر بݨایا۔ جیو۔ بسم اللہ، آباد رہو، تہاݙی زندگی ہوون۔ ملنگ کیڑھی ڳل آہدے، اوندا ہو ڳیا بخت سوایا، جیں حیدر پیر بݨایا۔ اونوں قبر حشر دا ݙر کے، جیندے سر تے علی دا سایہ۔ اونوں قبر حشر دا ݙر کے، اچھا۔ جیندے سر تے علی دا سایہ۔ اسے ساہ، اسے ساہ تلے زندگی گزاراں علی دے۔ یا علی یار، ایتھے بڑے شال ہو، ایتھے میں ہݨ اپݨے ہک وچوں دل دی ڳل کرݨا چاہندا۔ ہک ملنگ میرے اندر ہی رہندا ہے، او وی کہیں کہیں ویلے ٻولدا ہے۔ اے ہتھ ٻدھی کھڑوتا، جیڑھے اپݨے آپ نوں شیعہ سمجھیندے ہو کہ اساں شیعہ ہک ہو ونڄو، مولا علی نوں مسئلہ نہیں بݨاوݨا۔ جتھے جتھے پڑھدے ہو پڑھو، کدائیں تاں پڑھدے ہی ہو۔ کجھ بندے ٻولݨ لڳ ڳئے، علی جز ہے، کجھ پئے آہدن جز نہیں۔ انہاں ݙوہاں بندیاں میرے نال چنڳا نہیں کیتا۔ ہاں، کیوں چنڳا نہیں کیتا؟ میں تاں ہور وی من ٻیٹھا جیویں پاک رسول آکھیا۔ اے جز تے نہ جز تے لڑدے پئن۔ آؤ دنیا والو، مشتاق شاہ ݙسدا ہے میں کیویں اپݨے پیر نوں منیا۔ میرا دین ایمان علی، ناطق قرآن علی ہے۔ بسم اللہ، ڳل اڳلی سݨی نے، میرا دین ایمان علی ہے، ناطق قرآن علی ہے۔ میرا دین ایمان علی ہے، ناطق قرآن علی ہے۔ سُݨ پاک محمد ݙسیا ہے، کل ایمان علی ہے۔ جز نہیں، کل۔ محمد ݙسیا ہے، کل ایمان علی۔ میں ہر مشکل، میں ہر مشکل دے وچ اے ناں پکاراں علی دے۔ بسم اللہ۔ سلامت رہو، وسدے رہو۔ 28 رجب دی دیگر کوں، ودا میت عباس دا ٹردا۔ کجھ بندے حیران ہو ڳئے، حسین غازی تاں کربلا شہید ہویا، 28 رجب نوں تاں زہرا دا چن ٹرے، میت کیویں ٹری؟ بسم اللہ، میں ݙسدا، وضاحت کرساں۔ بسم اللہ، کیا بات ہے، سئیں تہاݙے تے راضی ہوئے۔ 28 رجب دی دیگر کوں ودا میت عباس دا ٹردا، خالق کائنات دی غیرت دا او ودا پیندا اے خون جگر دا۔ بسم اللہ، سئیں راضی ہووی۔ خالق کائنات دی غیرت دا ودا پیندا اے خون۔ اچھا۔ بسم اللہ۔ ودا ہر منزل تے روندا ہے او۔ او وچ کفن دے پتر حیدر دا۔ کیوں؟ او ایں ڳالھ کنوں معلوم تھیندے نہیں بچدا سیݨ دا۔ بسم اللہ۔ نیاز حسین، نیاز حسین ادھر۔ 28 رجب دی دیگر کوں ودا میت عباس دا ٹردا، او خالق کائنات دی غیرت دا ودا پیندا اے خون۔ ودا ہر منزل تے او روندا ہے۔ کنوں معلوم تھیندے نہیں بچدا سیݨ دا۔ ہک ہور منظر، نیاز حسین بھائی جان، ایندا جواب پیا ݙینا، نس چنتا کوئی دھیاں دا۔ غازی نوں نس چنتا کوئی دھیاں دا، نس پتراں دا کوئی درد ہے۔ تے جدوں ویہندا ہے محمل عالیہ دا، وہ ویندس چہرہ، چہرہ زرد ہے۔ ہک ڳالھ جیڑھی او کر ڳئی ٹکڑے عباس دے پاک جگر دے، او جیڑھی کدی ناہی ٹری، اڄ ٹردی پئی ہے اتے مار کے جندرے۔ بسم اللہ، بسم اللہ۔ او جیڑھی کدی ناہی ٹری، اڄ ٹردی پئی ہے مار کے جندرے۔ بسم اللہ، نیاز حسین، میرا دل چاہندے میں مضمون سݨاواں، میں ہک تاریخ دا باب کھولاں تہاݙے سامݨے۔ اچھا، جتنے ٻیٹھے ہو سید امتی، او جیڑھی کدی ناہی ٹری، اڄ ٹردی پئی ہے مار کے جندرے۔ سید کتنے ٻیٹھے ہو؟ ہتھ کھڑا کرو، مینوں پتہ لڳے کتنے سید ہن اس مجمع۔ بسم اللہ، بسم اللہ۔ جتنے سید ٻیٹھے ہو، اے باقی جتنے سارے امتی ہن، اے سن مکان ݙیوݨ ہن۔ اساں جتنے سیداں ہتھ کھڑا کیتے نے، اساں سارے انہاں دے ممنون ہیں۔ انہاں دا شکریہ ادا کرے، جس ویلے ٹرن نا، انہاں نوں آکھیا، مہربانی، گھر ساݙا اجڑیا، تساں سانوں کلا نہیں چھوڑیا۔ شالا وسدے رہو، تہاݙے گھر آباد رہن۔ بسم اللہ، نوکراں، نوکراں، دنیا دا کوئی غم نہ ݙیکھو، وسدے رہو۔ عزادارو، مکانیو، پاک رسول تے پاک بتول نوں مکان ݙیوݨ آیو۔ تساں بھی، میں بھی، اساں بھی مکانی ہے۔ سیداں دا گھر بہت سوہݨا پیا وسدا ہئی، ظالماں لٹ لے۔ گھر چھوڑݨا سوکھا ہوندے؟ ٻہوں اوکھا ہوندے۔ توں ہوویں یا میں ہوواں، تے ظالم لوگ آکھن ٹر ونڄو، تے پھر ٹرے ہی کہیں جا تے آرام ہی نہ کرݨ ݙیون۔ اتھوں ہی ٹر ونڄو، اتھوں ہی ٹر ونڄو۔ یار، ایہو اجر رسالت ہے۔ عزادارو، میں تاریخ سݨاوݨی ہے۔ ݙو راوی ہن میرے آقا دی تیاری لکھݨ والے۔ ہک لکھیا ہے جو آقا حسین علیہ السلام 28 رجب دی دیگر نوں ٹرے۔ دوسرا آہدا نہیں، ادھ رات ہو ڳئی ہے۔ لفظ پہلے میں ذاکراں توں سݨے۔ جیں دیگر لکھے، اس اٹھ ٻاہندے ݙٹھے ہوسن، جیں ادھ رات لکھے، اس اٹھ اٹھیندے ݙٹھے۔ میں بہت تار اس دی تحقیق کیتی ہے۔ میں ڈھیر ساریاں کتاباں پڑھݨ دے بعد جدوں سائیں جعفر الزمان دی کتاب پڑھی ہے نا، میرا ذہن مطمئن ہوئے۔ انہاں لکھن عرب دے رواج تے قانون۔ عرب دے کیڑھے رواج ہن؟ ہک تاں او بنرے نوں نہ ہن مریندے۔ جیڑھا بنرا ہووے ہا نا، اوہدے نال جیڑھی دشمنی ہووے ہا، باقی اوہدے سارے گھر خاندان نوں ختم کر ݙیسن، لیکن بنرے نوں نہ مریسن۔ ہک ٻئے دے اڳوں بھڄ بھڄ کے آہسن، نہ، اینوں کجھ نہیں آکھݨا، اے بنرا ہے۔ جنگ کریندی جا تے کہیں جوان دے ہتھاں تے مہندی لڳی ہوئی ویکھن ہا، تلوار روک لین ہا، توں بنرا تاں نہیں؟ اگر او نہ ہی ہووے ہا تے آکھے ہا میں بنرا ہاں، اوہدی حفاظت کردے ہن، نہیں مارنا، اے بنرا ہے۔ امام نے کربلا امیر قاسم نوں اس واسطے سہرے پوائن، متاں آہدے ہوون اے بنرا ہے۔ اینوں نہیں مارنا، اے بنرا ہے۔ نہ مارو، اے بنرا ہے۔ اوئے، اے تاں سہرے پائی کھڑا ہے، ایندے ہتھ اچ گن ہے۔ مینوں قرآن دی قسم ہے، مسلماناں قانون ختم کر ݙتے۔ اڄے سہرے تے گانیاں نال آ، امیر قاسم زندہ ہائی تے انہاں گھوڑے بھڄا ݙتے۔ میرے امام نوں انج چݨنا پئے ڳئے، انج ڈھولی بݨا کے ٹکڑے چݨدے رہے۔ تے آہدے، مسلمانو، ایہو تہاݙا رواج ہے؟ دوسرا قانون، دوسرا قانون سݨسو، عرب دا قانون ہے، رواج ہے، کسے شہر چوں کوئی بندہ دیگر پیا ٹردا ہویا، لوگ بھڄ بھڄ کے اوہدیاں منتاں کریندے ہن، ہتھ جڑیندے ہن، نہیں ونڄݨ ݙیندے۔ ساݙا رواج ہے، اساں دیگر نہیں ونڄݨ ݙیندے۔ اے پہاڑاں دے سفر ہن۔ اڄ رات ساݙے کول رہ پو، سکون کر، کھاݨا کھا۔ جس ویلے ٹرݨ دا ویلا ہویا، تینوں اساں ݙس ݙیساں، دیگر نہیں ٹرنا، دیگر نہیں ٹرنا۔ امام دیگر کیوں تیاری کیتی ہے؟ کوئی مینوں ہی آکھسی، توں دیگر نہ ٹر، اے تیرے نانے دا شہر ہے، اے تیری ماں بتول دی مزار ہے، اتھے تیرا حسن بھرا ہے، دیگر نہ ٹر، اے ویلا ٹرݨ دا نہیں۔ او مینوں قرآن دی قسم ہے، دیگر دا ٹرݨ لڳا، ادھ رات ہو ڳئی ہے، کہیں نہیں آکھیا۔ اڄ رات رہ پو۔ جے آکھے، سانوں یاد ہن۔ میں پچھدا بندیاں کولوں، اے جڑے عاشق رسول ہن، اے جدوں زہرا دا چن ٹردا رہے، مر ڳئے ہن؟ مدینے چ کئی نہ رہندے؟ کتھن؟ او جتھے ملک الموت رکدا ہی، او سہݨی وطن پئی چھوڑیندی ہے۔ کیوں نہیں آئے؟ جڑا جڑا آئے، سانوں انہاں دے نام ہی یاد ہن۔ ایک صحابی رسول ہے، ناں جس دے عروہ غفاری، اے نابینا ہو چکا ہی، ڈورا ہو ڳیا ہی، سݨیندا ہی کجھ نہیں، ݙسیندا ہی کجھ نہیں۔ اتنی اچی آواز سݨدا ہی، بدل گاج مارے ہا نا، اوہدے کناں تے آواز پوندی ہے۔ یا اینوں اپݨے گھر والے سمجھا سڳدے ہن ڳل، جنہاں دے کول رہندا ہی، جنہیں نظر ہی کجھ نہیں آندا، اچا سݨدا ہی۔ مدینے چوں جدوں کوچ ہووݨ لڳا نا، مرد تاں آئے نہیں روکݨ۔ مدینے دی عورتاں مجبور ہے۔ جیویں سائیں جعفر الزمان نے لکھے نا، او فرمیندے نے، عورتاں نوں وارثاں آوݨ تاں نہیں ݙتا سیداں دے گھر، او اپݨے مکاناں دیاں چھتاں تے چڑھ ڳئین تے کھجور دا درخت ہوندا اتھے زیادہ، انہاں دے پتیاں نوں اڳ لا کے نا، بھا لا کے، تے مکاناں دی چھت توں ہلا ہلا کے آہدین، اللہ دے حوالے تطہیر دیاں پلیاں، اللہ دے حوالے اوئے امن دیاں پلیاں، اوئے سانوں کوئی نہیں آوݨ ݙیندا۔ او تساں مدینے رہو، تہانوں ویڑھے چ ٹرݨ دا ول نہیں آندا۔ او شالا مدینے پئے وسو۔ او بھئی منظور مجلس، اے ساݙے رووݨ دے موسم ہن، سارا سال اساں ماتم کردے ہیں۔ اے ساݙی رتاں ماتم کرݨ دیاں۔ پورا سال انتظار کردے مومن، محرم آوے اساں روئیے، اساں ماتم کریے۔ بہت بڑا مقام ہے ماتمی دا۔ میݙا دل چاہندے کہ میں ذاکر بھی ہوواں، نال ماتمیاں چ شمار میرا ہووے۔ جیویں توں مومن ہے، کوشش کیتی کر، مومن بھی بݨ، عزادار بھی ہو، ماتمی بھی بݨ۔ ماتمی دا حساب کوئی نہیں ہونا، اس ڈائریکٹ جنت چ ونڄݨے۔ ہاں، اے منظر زیدی صاحب نوں ݙکھایا ڳیا ہے، خواب دے ذریعے ݙکھایا ڳیا اظہر حسن زیدی صاحب نوں۔ اللہ اکبر۔ یا حسین۔ عورتاں تاں مجبور ہن، مکاناں دی چھتاں تے کھڑ کے روندیاں رہیاں۔ سیدزادیاں کتنا رونیاں۔ اے جڑا صحابی بدل دی گاج سݨدا ہی نا، اس اپݨی بیٹی نوں سݙے، میری دھی، مینوں ݙسا، ٻاہر بارش ہے؟ اے آہدی، نہیں بابا، بارش کوئی نہیں۔ آہدا، پھر بدل کیوں گاج ماریے؟ ماتم کر کے اے مومنہ بچی آہدی ہے، بابا، بدل گاج نہیں ماری، آقا حسین مدینہ پیا چھڑیندے، کلا نہیں، اوندے نال بھیݨیں ہن، کلا نہیں، اوندے نال دھی ہن۔ بسم اللہ، ماتم کرݨ والے، اے ہتھ کہیں دے محتاج نہ ہوون جیڑھے ماتم پئے کردن۔ کن پیا ویندے؟ عراق پیا ویندے۔ حسین عراق پیا ویندے۔ بسم اللہ۔ ہاں، عراق پیا ویندے۔ بیٹی نوں آہدے، جلدی کر، میرا ہتھ پکڑ، مینوں لے ونڄ حسین مولا کول۔ میں نبیاں دے سلطان کول سݨیے، پاک محمد کہیں کہیں ویلے روندے ہن تے آہدے ہن، جدوں میرا حسین عراق ویسی نا، شہید ہوویسی۔ تے بیٹی نوں آہدے، توں پئی آہدی جو کلا ہی نہیں، بھیݨیں تے دھیاں ہی نال ہن، میں ونڄ رکیناں۔ اے دوویں پیو تے دھی ٹرن۔ اتفاقاً اݙوں آئن جدے زین العابدین دا پارہ ہئی۔ اپݨے دور دا علی ہئی۔ زین العابدین نے ڳلی اچ ݙو سیاح ݙٹھن۔ ہکل ماری، خبردار، کون ہو؟ اساں اعلان تاں کرایا ہے، اڳے پردہ ہے، اڳے نہیں آوݨا۔ میں علی پیا ٻلیناں، زین العابدین پیا ٻلیناں، اڳے پردے دا ماحول ہے۔ بچی سݨ کے سہم ڳئی ہے۔ عروہ غفاری سݨدا کوئی نہیں۔ بچی نوں آہدا، جلدی ٹر متاں حسین ٹر ونڄے، جلدی ٹر متاں حسین ٹر ونڄے۔ جدوں اے نہیں رکے، زین العابدین نے تلوار نیام وچ کڈھی، نعرہ تکبیر بلند کیتا، اللہ اکبر۔ اکبر دی رہ مکی ہے، کرسی توں میرے امام حسین بادشاہ اٹھن، ہکل مار کے آہدن، سجاد، تلوار نہ چلاویں، میرے نانے دا صحابی پیا آندے۔ او کلا نہیں، او دھی میلہ گھدی آندے۔ تلوار نہ چلا، اے نابینا ہے۔ تلوار نہ چلا، اے کجھ نہیں سݨدا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ نہ کراں، بسم اللہ نہ کراں۔ سݨے، زین العابدین دی ڳل سݨے۔ او غیرت مند میری قوم۔ زین العابدین آہدے، بابا ٹھیک ہے، اے نابینا ہے، سݨدا کجھ نہیں۔ اڳوں میری عالیہ پھپھی ٻاہر آوݨ والی ہے، اے کجھ نہیں سݨدا، اینوں کجھ نظر نہیں آندا۔ میریاں پھپھیاں تاں نابینیاں نہیں۔ میں سجاد دی غیرت برداشت نہیں کریندی، میریاں پھپھیاں ہک غیر نوں ݙیکھن جیڑھا سید نہیں، امتی ہے، بھاویں صحابی ہے۔ میں آہدا مولا سجاد اڄ اتنی پابندی، اوں ویلے کیویں جیندا رہے جدوں پھپھیاں نال قید ہن، سراں تے چادراں کوئی نہیں۔ بے غیرت آہدن اتھوں گزرݨے جیڑھی ایندی پیکی ڳلی ہے۔ بی بی آہدی ہئی چادر ݙیو، میں قرآن پڑھیندی رہی ہاں۔ بسم اللہ نہ کراں، نہ کراں سید۔ رک ڳیا زین العابدین۔ صحابی رسول دھی نوں آہدے، جلدی ٹر، کتھے میرا مرشد حسین، کتھے بادشاہ حسین؟ مولا حسین علیہ السلام دے سامݨے آ کے دھی نے آکھے، بابا، اے سامݨے کرسی تے جنت دا سردار ٻیٹھے۔ آہدا، میرا ہتھ پکڑ کے پیراں تے رکھ چا۔ دھی نے ہتھ پکڑ کے امام دے پیراں تے رکھیا، پیو دا ہتھ، صحابی رسول دا ہتھ۔ جدوں مولا دے پیر مل ڳئے، اپݨی چٹی ݙاڑھی مولا دے پیراں تے رکھی پئی۔ آہدے، مولا، میں دھی میلہ گھن آیاں، میں سݨیا عراق ٹریا ویندے، میں اے وی سݨیا تیݙے نال پردے دار بھیݨیں ہن، دھی ہن، میں نہیں ونڄݨ ݙیندا۔ تیݙے نانے ݙسیا ہئی میرے حسین ترے ݙینہاں دا پیاسا کربلا کُس ونڄݨے، میں نہ ونڄݨ ݙیساں۔ سر تے پیار کر کے فرمیندن، نانا عروہ، توں آہدا نہ ونڄ۔ راتیں نانے محمد دے سر دے وال کھلے ہوئے ہن، گریبان چاک ہئی، اماں بتول دے ہتھ پاسے توں اٹھے ہوئے ہن۔ میرا بابا علی وی روندا ہئی، میرا حسن بھرا وی روندا ہئی۔ نانا محمد آہدے، حسین وطن چھوڑ، دین نہیں بچدا۔ ݙسا نانا تیݙی مناں یا نانے پاک محمد دی مناں؟ صدقے، صدقے، صدقے۔ ہتھ جوڑ کے آہدا، میݙی نہیں منݨی، اپݨے نانے محمد دی من، اپݨے نانے دی من، میری نہ من، میں اپݨی نہیں منویندا۔ آہدا ہکو ارمان ہے، اڄ میری جوانی ہوندی، اڄ میں ٻڈھڑا نہ ہوندا، میں زمانے نوں ݙساں جو حسین توں قربان ہووݨ دا طریقہ کیڑھا ہے۔ میں تیݙے توں قربان ہوواں، مینوں نظر کجھ نہیں آندا، میں ضعیف ہو ڳیا۔ اے ہتھ ٻدھی کھڑا، میرے ݙو پتر جوان ہن، عبداللہ تے عبدالرحمن۔ مولا، او ݙوہیں پتر میرے قبول کر، جدوں اوکھی بݨی صدقہ ݙے چھوڑ۔ سیدہ دا میݙے نانے دا صحابی تیری مہربانی، میݙے نانے دا صحابی تیری مہربانی۔ امام نے فرمایا، اپݨے ݙوہیں پتر کربلا توں ٻاہر رستے تے بھیج، میں گھن ویساں۔ اور مولا دی قسم ہے، اے ݙوہیں عبداللہ تے عبدالرحمن ݙوہیں کربلا دے شہید ہن۔ کیا ایہو ہک صحابی رہندا ہئی مدینے؟ میرا سوال ہے، ایہو ہک صحابی ہے؟ صحابی تاں ٻہوں رہندے ہن، کنہاں دلوں منیا کوئی نہیں۔ آخری سطر تے دعا پیا ݙینا۔ عروہ صحابی تے ٹر ڳیا، عروہ غفاری ٹر ڳیا۔ پتہ لڳا ہے جناب ام سلمہ نوں، پاک رسول دے حرم نوں، عصا دی ٹیک تے اتھے آئی ہے جتھے آقا حسین علیہ السلام۔ میرے آقا استقبال واسطے اٹھن، فرمایا، حسین، اے مینوں ݙسے نے توں عراق ونڄݨا چاہنا ہے، میں نہیں ونڄݨ ݙیندی۔ تیرے نانے محمد مینوں کربلا دی مٹی ݙتی ہئی، توں کربلا ونڄݨے، شیشی اچ بند ہے مٹی۔ تیرے نانے آکھیا، ام سلمہ، جدوں اے خون بݨ ونڄے، سمجھیں میرا حسین کُس ڳئے۔ میرے آقا حسین علیہ السلام فرمیندے، نانی تساں سچ فرمایا ہے، لیکن میں تہانوں کربلا ݙکھاوݨا چاہندا ہاں۔ نانے مٹی ݙتی ہئی، مٹی ݙتی ہئی، میں کربلا وکھینا ہاں۔ حسین وکھا۔ میرے امام نے انگلی دراز کیتی، آواز دا، نانی ݙیکھ، میری سیݨ نے ݙٹھا ہے، میرے آقا حسین علیہ السلام بھڄدے گھوڑے دی زین توں لہندے پئے ہن۔ ہتھ ٻنھ کے آہدی، حسین، اے کون ہے جیڑھا بھڄدے گھوڑے دی زین توں منہ دے بھر لتھے؟ آواز آندا، نانی، اے میں غریب ہاں۔ او جیڑھیاں لاشاں پئین، میݙا اکبر ہے، قاسم ہے، غازی ہے۔ آہدا، آواز آندا، جنہاں دے وال کھلے ہن، کون ہن؟ آواز آندا، ہک میݙی زینب ہے، کلثوم ہے۔ میرا خالق مالک، صدقہ محمد و آل محمد دا، ساݙی مجلس مقبول فرما، بھائی دا خیر درجات بلند فرما۔